جنہیں مدینے جانا ہے ہاتھ کھڑا کرے ذرا سبحان اللہ ہاتھ اٹھائے سجا ہاتھ اٹھائے گا کہے گا چولیاں مراداں نال پر سوڑیا چولیاں مراداں نال پر سوڑیا اللہ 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 تو اللہ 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 کر سوڑیا چولیاں مراداں نال پر سوڑیا چولیاں مراداں نال پر سوڑیا اللہ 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 کر سوڑیا میں دعا دینا یا اللہ جیڑا ہاتھ اٹھائے آج عمرے دا ٹکٹ ہو دے نہ ہو جائے سٹیج آلے ہو تسی بھی ہاتھ کھڑا کرنا ہے ہاتھ لے رہا کے کھڑا ہے چولیاں مراداں نال پر سوڑیا چولیاں مراداں نال پر سوڑیا چولیاں مراداں نال پر سوڑیا اللہ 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 پر سوڑیا چنگا چنگا بولے گا تے جگ راضی ہوے گا چنگا چنگا بولے گا تے جگ راضی ہوے گا سیوا کر بندیاں دی رب راضی ہوے گا سیوا کر بندیاں دی رب راضی ہوے گا جدو رب راضی ہو جانا ہے تے پھر عمرے دا ٹکٹ بھی نہ ہو جانا ہے تے جنہیں نہ لوانا ہے ہاتھ اٹھا کے کہے گا حل وچ جاویں گا تو تر سوڑیا حل وچ جاویں گا تو تر سوڑیا اللہ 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 ہر سوڑیا چولیاں مراداں نال ہر سوڑیا چولیاں مراداں نال ہر سوڑیا چولیاں مراداں نال ہر سوڑیا اللہ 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 ہر سوڑیا چولیاں مراداں نال ہر سوڑیا اللہ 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 ہر سوڑیا مٹھا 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 بولے گا تے جگ راضی ہوے گا سیوا کر بندیاں دی رب راضی ہوے گا سیوا کر بندیاں دی رب راضی ہوے گا پل وچ جاوے گا تو تر سوڑیا پل وچ جاوے گا تو تر سوڑیا اللہ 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 کر سوڑیا چولیاں مراداں نال ہر سوڑیا چولیاں مراداں نال ہر سوڑیا اللہ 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 کر سوڑیا ایتھوں ہی مرشد پاک دی بارگاہ چ جدا مرشد آئے ہاتھ کھڑا کرے ذرا سبحان اللہ فرمائیے دیکھو ذرا پورا پنڈال دونوں ہاتھ اٹھائے گا میں کہنا میرا مرشد سونا مرشد اللہ دونوں ہاتھ کھڑے کر کے کہے گا حق میرا مرشد سونا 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 میں نیواں میرا مرشد اونچا اونچیاں دے سگلا میں نیواں میرا مرشد اونچا اونچیاں دے سگلائی صدقہ جواب میرا اونچیاں تو جنہ نیویں نال نمائی حقیق ماربل دے زیرے تمام محفل شاہ مدینہ جو جیڑی آواز گونج دیئے جنہیں لنگر کھادا ہے ہاتھ اچھا کر کے کہے گا ساڈا داتا سوڑا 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 بے شک میرے عمل نے توڑا میں کل نسبت میری بے شک میرے عمل نے توڑے بے کل نسبت میری مگتیاں نو سلطان بناوے مگتیاں نو سلطان بنا سنا داتا علی حجویری کیا بات ہے جنہیں لنگر کھادا ہے یا اللہ جی کھالی نہ جائے داتا باغ دا صدقہ ہاتھ اچھا کر کے کہنا ہے ساڈا داتا سوڑا ساڈا داتا سوڑا ساڈا داتا سوڑا ساڈا داتا سوڑا کنچ بخشے فیض آل حس گلے نور خدا کنچ بخشے فیض آل حس گلے نور خدا ناک سارا پیرے کامل ناک سارا پیرے کامل کاملارا رہنما
दाता साहब दा लंगर जिन्हें जिन्हें खादा है, किन्ने किन्ने खादा है। एक दफा हकीक भाई दा दिल खुश हो जाए, पूरा पंडाल दोनों हाथ उठाए, जरा दोनों हाथ उठाएगा, हाथ ऊंचा करके की कहेगा, साडा दाता सोना, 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 साडा दाता। चल बुलिया चलियो ते चलिए जिथे सारे अल्ले, चल बुलिया चल होते चलिए जिथे सारे अल्ले। ना कोई साडी साथ पछाड़, ना कोई साडी साथ पछाड़, ना कोई साडी साथ पछाड़, ना कोई साल बने। मैं ते मेरा भाई खुरम सरदार थोड़े दिन पहले असी हाजरी दे के आए, असी ते भाई लंगर भी खादा है, ते जिन्हें खादा है हाथ उठाएगा कहेगा, बुल्ले शाह सोना, बुल्ले शाह सोना, बुल्ले शाह सोना, बुल्ले शाह सोना, बुल्ले शाह सोना। आपई पाइया खुलडियां ते आपई खिचदा, आपई पाइया खुलडियां ते आपई खिचदा डार। अर्श गुडी ते डागा भैया मक्के पै गया शार। बुल्ले शाह असी मरना लागे, बुल्ले शाह असी मरना लागे, बुल्ले शाह असी मरना लागे, कोर पिया कोई छेती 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 बॉडी से कभी ऐते मैं मारे गैया, छेती बॉडी से कभी ऐते मैं मारे गैया। तेरे इससे करना चाह, तेरे इससे करना चाह, तेरे इससे करना चाह, तेरे इससे करना चाहा, तेरे इससे करना चाहा, तेरे इससे करना चाह, तेरे इससे करना चाहा, तेरे इससे करना चाहा, तेरे इससे करना चाहा, तेरे इससे करना चाह, तेरे इससे करना चाहा। कई कई बारी चढ़ी मैं कोठे उतरी, कई कई बारी हत्ता वाले मत्ता दे वन मत्ता ले मत मारी। चू चू करा इलाज में दिल दा हद दी जावे बीमारी। हुण ते आजा हर भी डोला, हुण ते आजा हर भी डोला, तूजदे हो मैं हारी। छेती बॉडी दे तबीब, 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 छेती बॉडी कच दिलना कदर नी मेरे साहिब नो वड्याया, वड्याया खस खच खस खच खस खच दिलना कदर नी मेरा साहिब नो वड्याया। मुर्शिद आला हाथ चुकेगा जेड़ा मुर्शिद दी गलियां दा रूड़ा खूड़ा है। अल्हम्दुलिल्लाह मैनू मां ने निस्बत है, जिन्हों मां ने हाथ चुके जरा, जिन्हों मां ने हाथ उठाए, कैमरे वाले भाई कैमरा घुमाओ, इन्हां दे हाथ कैच करो जरा। हाथ उठा के की कहना है, वह गलियां दा रूड़ा खूड़ा, वह गलियां दा रूड़ा खूड़ा, वह गलियां दा मुर्शिद दी, वह गलियां दा मुर्शिद दी, वह गलियां दा सैयदा दी, वह गलियां दा रफाई दी, वह गलियां दा मुर्शिद दी, वह गलियां दा मुर्शिद दी, वह गलियां दा रूड़ा। जेड़ा नहीं मनदा ओ ना मने बस, वह गलियां दा रूड़ा खूड़ा, वह गलियां दा रूड़ा खूड़ा, वह गलियां दा मुर्शिद दी, वह गलियां दा मुर्शिद दी, वह गलियां दा मैं जज बतासे वर्ल्डा नहीं सही, वह गलियां दा खूड़ा खूड़ा, वह गलियां दा रूड़ा खूड़ा, वह गलियां दा मुर्शिद दी, वह गलियां जिन्हें जिन्हें पाक पतन हाजरी दी है, मैनू पता है सारे ने, जिन्हें नहीं दी अल्लाह नू जल्दी लै जाए है। मैं नारा बुलंद करना है, एक नारा बुलंद करना है, पूरा पंडाल दोनों हाथ उठाएगा, ते हाथ उठा के की कहेगा, अल्लाह मुहम्मद हफ्सारिया हाजी खाजा कुतुब फरीद। नहीं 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 नहीं, आवाज घट है, हजे आवाज होली है। आखिर तिकर जेड़े मेरे भरा खड़े ने, तुसी भी हाथ उठा के कहना है, अल्लाह मुहम्मद हफ्सारिया हाजी खाजा कुतुब फरीद। दोनों दोनों
دونوں بازویں جلے لہراج میں چڈے لہرائی دے نے کہنا ہے حق فرید یا ولی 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 پانی پرن سکیلیاں اور رنگا رنگ گڑے پانی پرن سکیلیاں اور رنگا رنگ گڑے پریا اس دا جانیے اور جس دا دور چڑھے کلچے شکر سونا کلچے شکر سونا اپنا پیر تے سونا لگ دائی ہے اپنا پیر تے سونا لگ دائی ہے کیوں نہ گل کر دیا پیرہ دے پیر دی جنہیں یارویں دا لنگر کھادا ہے راج راج کے کھادا ہے یا اللہ نو شفا دے دے جڑا غوث پاک دے ناتے ہاتھ اٹھائے ہاتھ اچھا کر کے کہنا ہے غوث اعظم سونا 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 پیروں دا پیر سونا پیروں دا پیر سونا دا پیر سونا علی مولا ریحان بھائی تہاڈی گل قبول ہو گئی ہے پورا پنڈال ہاتھ اٹھائے انشاءاللہ جیڑا مولا علی پاک دا ملانگے وہی ہاتھ چکے گا کیونکہ منافق یا علی کہہ نہیں سکتا اے مومن علی تو بغیر رہ نہیں سکتا انشاءاللہ میں دعا دینا یا اللہ جڑا ہاتھ اچھا کر کے کبے اسے سال ماں باپ دے نال نجف شریف جائے ہاتھ اچھا کر کے کہنا مولا علی سونے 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 علی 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 مولا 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 علی علی آسم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس آسم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس کیا ہم ہیں علی کے اور ہمارا علی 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 مولا علی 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 مولا علی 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 مولا جدہ جدہ پیر علی ہے ہاتھ اچھا کرے گا کہے گا جنگل پہاڑ کہتے گئے نادے علی علی جنگل پہاڑ کہتے ہیں نادے علی علی مشکل کو میری حل کرو اور ماشاءاللہ چھنڈیاں ماما چل پیا میں آقا دے غلام دونوں بازو چکن ذرا دونوں بازو اٹھان علی پاک دے نام تے کہن گئے مشکل کو میری حل کر مشکل کشا علی مولا علی سونے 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 علی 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 مولا علی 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 مولا علی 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 مولا علی علی مولا علی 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 جشن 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 علی لو جی حقیق بھائی قبلہ حاجی صاحب بھائی خرم میں عقیدے کی بات کرنے لگا ہوں میں بندہ لب لینا جنہیں نہ کیا میں بندہ لب لینا ہے میں جے تسی نہ کیا ہاتھ اٹھا کے کہنا ہے چار یار سونے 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 صدیق اکبر سونا عمر فاروق سونا عثمان غنی سونا عثمان غنی سونا سونے غنی سونا مولا علی سونے ساریاں ہستیاں سونیاں نے
سارے کہے سبحان اللہ جدے سینے چ پئی ہے ٹھنڈ کہے سبحان اللہ نا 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 بھائی آواز کاٹے ہو آخر تکر کہو سبحان اللہ لو جی سارے نبی سونے ولی سونے صحابہ سونے جنہاں نے ساری زندگی ملک صاحب جنہاں ساری زندگی جنہوں سونا کیا قبلہ حاجی صاحب جنہاں ساری زندگی جنہوں سونا کیا میں ادھی گل کرن لگا جیڑا بندہ گھروں رادہ کر کے آیا ہے نا بھائی میں پوری محفل چ ہاتھ نہیں چکنے انشاءاللہ میرا یقین ہے وہ بھی بندہ اچھل کے کہے گا دونوں ہاتھ اٹھائے گا تے ہاتھ اچھا کر کے کی کہے گا مدینے والا سونا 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 تاجدار ختم نبوت مدینہ والا سونا مدینہ والا او دیاں ظلمہ چلے چلے میرے استاد گرامی تشریف لا چکے ہیں آخری شعر میں پیش کر رہا ہوں میرے استاد محترم تشریف لا چکے ہیں میں آخری شعر پیش کر رہا ہوں جیڑا انہاں دا دل خوش کرنا چاہتا ہے ہاتھ اٹھائے ذرا سبحان اللہ تھک گئے ہو جیڑا نہیں تھکیا ہاتھ اٹھا کرے ذرا سبحان اللہ دونوں بازو اٹھاؤ ذرا جیڑا کہندا ہے میں ساں لینا تے حضور دا صدقہ وہ بندہ ہاتھ اٹھائے ذرا سبحان اللہ اے اگے آلے ہو تسی بھی ہاتھ چکو ذرا ہاتھ اٹھانا ہے تے دونوں بازو اٹھا کے بلند والا کی کہنا ہے حق ہے مدینہ والا سونا مدینہ والا سونا مدینہ والا سونا او دیا زلفاں چلے چلے سارا جگ سونا ہے میرے آقا تو چلے چلے مدینہ والا سونا مدینہ والا سونا مدینہ والا سونا مدینہ والا سونا تیبہ والمومایا سونے تیبہ وال اج سارے دا تیبہ والمومایا شیر سن کے جیدے سینے چ پوے ٹھنڈ او کہے گا سبحان اللہ اج سارے دا تیبہ والمومایا تیبہ والمومایا سونیا ایک سونا تو لگنا ہاتھ اچھا کرو ذرا ہاتھ اٹھاؤ ذرا ہاتھ لہرا کے آخری دفعہ کہنا ہے ایک سونا تو لگنا ہے چل سفید بھی تو مایا مدینہ والا سونا مدینہ والا سونا مدینہ والا سونا مدینہ والا سونا حق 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ کیا کہنا